سبات من كم من تاي خمل مهار وندعي أبلعلي مجلجلتي أبلعلي قدوسان أبلعلي نبيات حواريات أبلعلي إني أوني تكل هايمانوت بيوت سجا أبزلوا أبلعلي مجلجلت كهنات خلوا انتاي صرف عقات إلى الله زيد ما بركة كيخونس سلام كيخونس دحنات كيخونس ندك سبات نزول دوزي انتاي لمصيو مقصفت دم حرات مقصفت لمصيو سلام أوان سلام ترجموا يفلتني يو قدوسان مؤمنا ترجم سلام عبينا السلام عدلاينا السلام زرد عنا سلام خطف انتلو ايو كان حق أملاك خطوص انت اللي خاقين تمكح اخات تغوط بقلصنا انت حدقو كويلنا انت زي يوم كوشر ولا بلعخانا يسوي قلصمي اللي زيابير دماء ايكون الولا زيابير دماء قلصمو الولا ابا حواتنا ابدكنا راديو تحدر حقزنا نقرقن نقزيابير افلطو يحابنا سلازي كان مكراي وصانا بسم آب وولد ومنفس قدوس أهادو أملاك زل عالم سلاسي نزعلة ساعة لبصحنا أملاك أبوتاتنا قدوس እግዚአብሔር خبرن مسغانان وداسين أملخون يبصحايو آمين كور ولادينا ملائكة آمين قموس عباز ميكائيل ولد جبريل نايدبر آمين أبونا تكل هايمانوت ومنور منجست قدوس جبريل أبيات كريستيان من محادري ملائكة بسرات قموس عبا كيدان مريم نايخلتي أم عدوارات ممهر وانجل كوران ليقاونت بيت كريستيان كهنات دياقونات أبوتات أديتات أحواتن أحاتن أبزوي قدوس أود مهرات نعملكوت እግዚአብሔር نتمهرت وانجل ترخيوخم للخم بشم قدوس እግዚአብሔር فطارينا كما حادركم كما يقنيكم آمين بمحراتون بيقريتون نزعلة ساعات لبصحنا أملاك أبوتاتنا قدوس እግዚአብሔር حزون خبرن مسغانان وداسين أملخون نعؤ يخون مبقسي لخوننا قال أملاك أب تنويت إيساياس معراف عسران شدشتن قصري عصر تخلت للو قال أملاخ مبقسي بمقوار إناكن مهار قدوسان مؤمنا እግዚኦ أملاكنا سلام هابنا اسم كله وهابكنا او قويتانا سلام هابنا خلوه خانا إيخا نقرقنا سلام تريفنا أيمو قويتانا بيزاخا سلام عدلنا بيزاخا سلام هابنا سلازوي بزقال زوي مسارت سلا سلامينا النزرارة سلام عب قدوس مصحف بخمي تطقيسو كما إنا خنتك أملو زقبعنا سلام كامنيو سلام نمانيو سلام انت خنرا خبس انت اينا خنقبر زقبعنا زبل نقر እግዚአብሔር መንፈስ ቅዱስና መርሐና ክንምሃ ሃርኢና በአምላክና ድማ እንደልዮ ነገር ሁሉ ክፍጸመልና አዩ ቅዱሳን ምእመናን እና ተፈጸመልና መጽኡ ይፍጸመልና ወነሎ ከመዓለም ከይኾነስ ከመአምላክና ስለዚህ ሕዝውን እቲ ካብ አምላክና እና ተፈጸመልና ልመጸ መንት ከይቋረጸና نحنا خنقورو زقبعنا نقر منت خنقبر إنا نزقال زي حارينا يوللنا ناي صلوت تمهرتي نبي إيساياس خلوه خانا إيخا نقر قنا انتاي هابنا انتاي تريفنا مو انتاي هابنا بلا
سلام هابنا بله سلام أبوان سلام ترجمو يفلتني يقدسان مؤمنا ترجم سلام عبينا السلام عدلاينا السلام زرد عنا سلام خطف انتلو سلام خلو انتلو سلا سلامن سلا ناي سلام قويتان سلا وهابي سلامن بزح يرد عناني سلام خطف انتلو جنا عريت سلام عدلاينا السلام يرد عنا اتمابوتاتنا كو على بامات انديوم انتا يولو نايشح فلسس مأسريو لحصي يبلو نايشح فلسي مأسريو انتاي لحصي شح فلسي مالت بزح انصيتي سبسيبخا بزح قندي سبسيبخاس نتبزح انصيتي نتبزح فلسس بالحصي اخات تأسرو بجمد اخات تأسرو وتخلو عبيت فلسي عبيت انصيتس مأسرين تزيبلو انتاي فحفاح يولي واقا يولي أما النبابر والسباتون سلام ناي سلام واقا كامل حصي خلو من اقرات عم مدري للو بركات خلو بمنتاي الاسر انصايتي بالحصي وين بقيمت خامل الاسر خلو من النبابر والسباتون بمنتاي تقلال بمنتاي الاسر بسلام يولي الاسر هو كله بخاننا لخا نجر جن سلام تريفنا كله تواهيبنا سلام تزيهاليون تايواغاني أو متقلليو سلامي مأسريو سلامي بحق حزخ نير انت لنا زيابير عملاخنا كله بالنائي صحاي ورحين خواخفتين يوصلوا برهاني برهلو نانا وهبتو يخونا يديو ناي برهانات وهبتو نفاسات ينفسلو زنامي زنملو مدري ززر الله تبقل لتخلو الله تصدق الله كل فترة ككم سرعته ككم تفتقه يخيد له نجرجن انتاي سئنا سلام سئنا مسعان سلام لما ناي كله اللوس كم زي اللو يقوله معناتي كل النهالوه سلام بزي مهلاو كم زي اللو غيره بمن تايخ السر مأسر يعطفيو متقلل يطفيو سلازي اتمتقللي لخونه نت كله ووتوتات እግዚአብሔር እንጥቀመሉ መእሰር ለሆነ ሰላም እግዚአብሔር አምላክና ነቶም ሁሉም ጸጋታት ከም ዘሃበና ንሰላምውን ክዕድለና ሰላምውን ክህበና ንሁላትና ደቅ እግዚአብሔር በሐቂ ካብ ልብና ንእግዚአብሔር ክንምህጸኖ ይግባአና ቅዱሳን ምእመና እቲ ነአና بلاي مكففا لدلي سلامس بتككل كامنينا خنرخون نخيل كامنينا خنرخون نخيل بحق اسك مسكروا مؤمنان ناي سلام واقا كامنينا خنركب نخيل كامن محيلي خونن كابك زيابهر يو كابك زيابهر أملاخنا يو ناي سلام بعلوانا نسئيو نخل جزن زنت علمو لخون السلام كاب እግዚአብሔር እዩ ክርከብ ልኽእል ስለልኾነ ድማ ነብይ ኢሳይያስ ሰላም ሃበና ሁሉ ነገር ይኻና ለኻ ነገር ግና ሰላም ሲኢና ለናሞ በዛኻ ሰላም ሃበና ካብ መጀመርታ ጀሚርና ክንርእዮ እንተለና ነብይ ኢሳይያስ ክጽልን ተሎ ከምዙ ይብል በሌሊት ትገይስ መንፈስየ ሃቤከ እግዚኦ አምላክየ ኦ አምላኸይ سبنتي نفسي بليتي ناباها تقسقسلا بلا سبنتيس بليتي نامن تقسقسلا ناباها تقسقسلا سبنتنا بحقي نفسنا بليتي أبقوان دكاسنا بكزيابية تقسقس تخيل اللوا خاتري نايمن تأيو سقا بأفزحا سرحول سرح اللقزي حرستوس مسارعهم سريعهم أو عرام صميدهم لصرح اللقزائي طبيبان حسين مسين وركن برورن لصرح اللقزائي منقستات فتح لفتح اللقزائي عديتات فتلي لفتلالو سرحين لصرح اللقزائي خاطر ونا እግዚአብሔር እንተኾነ ብዝበለ ጸግና መዓዝ ግዘ እዩ
سبنتنا سبسب بيلنا مس እግዚአብሔር እንራኸብ ማዓዝ ግዘዩ ኣብ እዋን ድቃስ ለይቲ እዩ ምእመና ጾኻ ለይቲ ከም እንስሳ ፍንግል ይልኻ ምሕዳር ካብ ደቂ ሰባት ትጽቢት ይግበር رأيو ምእመና ለይትስ ምስ እግዚአብሔር እንዝራረበሉ ሰዓት ናይ ስጋ ስራሕ ጠጠው ቢልና ምስ እግዚአብሔር እንዝራረበሉ እንረዳደሉ ሐሳብ ልቦናና ሁሉ ለእግዚአብሔር እንነግረሉ ግዜ እዩ ስለልኾነ ድማ ቅድስት ቤተ ክርስቲያን ናይ ቅዱሳት መጻሕፍት ቃል እተተግብር ስለልኾነት ናይ ቤተ ክርስቲያን ስራሕ ብዙሕ ግዜ ቀትር ድዩ ለይቲ እዩ ልካየድ ማዕዝ እዩ ልካየድ ለይቲ እዩ ለይቲ ሰዓታቱ ማህሌቱ ቅዳሴ እዩ እስካብ ንጎ 3 ሰዓት ናይ ቤተ ክርስቲያን አምልኾ በአብዝሓ ይካየድ ማለት ስለዚህ ካብ ቃል መጻሕፍቲ ካብ ትምህርቲ ነቢያት ልመጸ ምዃኑ እዩ ዘረድአና ስለዚህ ሰብነተይ ካብ ስጋዊ ስራሕቲ ሁሉ ዓሪፉ ምሰብ ካብ ምርኻብ ዓሪፉ ለይቲ ኣብ እዋን ድቃሰይ ሰብነተይ ናባኻ ትግስግሰላ ይብል እዚ ነገር እዚ በዓል መዝሙር ቅዱስ ዳዊት ከረዲ እንተሎ ኣብ መዝሙር 4 ቁጽሪ 4 ክንርኢ እንተለና ወዘትየልዩ በልብክሙ ውስተ ምስካቢክሙ ይተአወቅሙ አንቱም ሰባ ትበለ ቅዱስ ዳዊት ደቂስኹም ኣብ መናይ መደቀስ ቦታኹም ዓሪፍኹም እተሐስብዎ ነገር እንታይ ይፈለጥኹም ይረዳእኹም ኣብ እዋን መደቀሲ ኣብ ናይ መደቀስ ቦታ ዓሪፍኹም እተሐስብዎ ነገር ስጋዊ ከይኾነስ እንታይ ክኸውን ኣለዎ በለ መንፈሳዊ እዩ ክኸውን ለለዎ ነቲ ለውዕለኩም ናይ ስጋ ስራሕቲ ክትሰርሑ ልፈቀደልኩም አምላክ ተመስግኑሉ እምበር ደቂስኩም ዓሪፍኩም ስጋዊ ስራሕቲ ስጋዊ ሐሳብ ብሕልፍ ድማ ናይ ኃጢአት ሐሳብ ተሐስቡሉ ክኸውን የብሉ እስመ ብርሃን ትእዛዝ ከበዲበ ምድር ንስኻ ንምድሪ ንሰብ ለአዘዝኻዮ ብርሃን እዩ በለ ንስኻስ ንሰብ ለአዘዝኻዮ እንታይ እዩ በለ ብርሃን እዩ رأي برهان حماق ده صبق بتعمي صبق أيه صبق مخانو እግዚአብሔር بعلو الرجاجي صيو أو أريد فترة معراف حاجة قصة ثلاثة أفناي مجمرتها مصحف أو ناي مجمرتها معراف قصة ثلاثة خنر أنت لنا أنت يبن ويبي እግዚአብሔር لا يكون برهان እግዚአብሔር نسمعين نمدرن دحري مفتارو برهان يخون بله انت يخون بله برهان يخون بله برهان دما خونه خبر مسغانا ان املاكنا يخون امين ስለዚህ እታ ደቂ ሰባት እንነብረላ ዓለም ንምድሪ እግዚአብሔር እንታይ ይኹን በላ ብርሃን ኹን በላ ወርእዮ እግዚአብሔር ለብርሃን ከመሰናይ ውእቱ እግዚአብሔር ድማ ንብርሃን ነትዝፈጠሮ ብርሃን ክርእዮ እንተሎ ጽቡቕ ምዃኑ ረአየ በለ ብርሃን ጽቡቕ ይበለ ስለዚህ ብርሃን ክልተ ዓይነት እዩ ምእመና ብርሃን ክንደይ ዓይነት እዩ ክልተ ዓይነት ብርሃን እቲ ሓደ ብርሃን እቲ በአፋአ ማለት ብደገለሎ ብርሃን እዩ ናይ ፀሐይ ብርሃን ናይ ወርሒ ብርሃን ናይ ከዋክብቲ ብርሃን ናይ ሓዊ ብርሃን እትኻልኣዋ ብርሃን ድማ ንሕና ደቂ ሰባት ብውሽጢ ብነፍስና ምስ እግዚአብሔር ብምንባብ ንእግዚአብሔር እንፈልጠሉ ብርሃን እዩ ንኣምላኽኻ ምፍላጥ ንኣምላኽኻ ምምላኽ ካብቶም እንርእዮም ብርሃናት ካብ ናይ ፀሐይ ብርሃን ካብ ናይ ወርሒ ብርሃን ካብ ናይ ከዋክብትን ካብ ናይ ሓውን ብርሃን ዝበለጸ እዩ እንታይ እቲ ንእግዚአብሔር እነምልኸሉ ብርሃን ንእግዚአብሔር ፈሊጥና እነምልኸሉ ብርሃን ናይ ፍልጠት ብርሃን እግዚአብሔር ለዓደለና ብርሃን እዙይ ዝተፈለየ ብርሃን ምስ እግዚአብሔር ፀሐይ ናብ ቦታኣ እንተተመለሰትውን ቦታ እንተቀየረትውን ለይጠፍእ ብርሃን ታይ እዙይ
مس እግዚአብሔር እንራኸበሉ ብርሃን ናይ ምንታይ ብርሃን እዩ ምእመናን ናይ ፍልጠት ብርሃን ናይ ነፍስ ብርሃን እግዚአብሔር አምላኽና ናይ ነፍስ ብርሃን ንነፍስና ናይ ነፍስ ፍልጠት ንነፍስና ንህይወትና ናይ ስጋ ብርሃናት ናይ ፀሐይ ናይ ወርሕን ናይ ከዋክብትን ናይ ሓውን ብርሃን ድማ ንስጋና አገልግሎት ዓደነና ሙሐዚ ፀሐይ ይበርሃሎ ወርሕውን ትበርሃላ ከዋክብትን ይበርሃሎ እትፍልጠት ይበርህ ደሎ እትናይ ፍልጠት ብርሃን እትናይ አምልኮ ብርሃን ኣብ ገጽ ሰማይ ኣብ ጠፈር ኣብ ዝንርእዮ ዘለና ሰማይ ኮይኾነስ አምንታይ ተተኺሉ ደሎ አምንታይ ደሎ እቲ ምስ እግዚአብሔር እንራኸበሉ ብርሃን ኣብ ሰማይ ኮይኾነስ ኣብ ርሑቕ ቦታ ኮይኾነስ አምንታይ ደሎ አምንታይ ተሰኪዑ ደሎ ኣብ ልብና ኮይ ደሎ ምእመና ብርሃናውያን ኮይና ንሕና ሰባትስ ፀሐይስ ንእግዚአብሔር የርእየና ድዩ ፀሐይ ንመን ይለርእየና ፀሐይ ንዓለም ይለርኢ ፀሐይ ንምድሪ ይለርኢ ፀሐይ ነቲ ጠፈር ይለርእየና ፀሐይ ነቶም ጎቦታት ይለርእየና ፀሐይ ነቶም አፈርቲ ይለርእየና ፀሐይ ንአዝርት ንእፅዋት ፀሐይ ንእንስሳት ንአራዊት ፀሐይ ኣብዚ ዓለም ዝንቀሳቀሱ ፍጥረታት ሁሉ ይለርእየና ፀሐይ ብርሃን ስለ ዝኾነ ፀሐይ ግና ንእግዚአብሔርን ንመላእክትን ከርእየና ይኽእል ዶ ንእግዚአብሔር ክገልጸልና ይኽእል ዶ ኣይኽእልን ንእግዚአብሔር እንርእየሉ ብርሃን ደኣ እንታይ ንጠቀም ሰብነትና ኢና ንጥቀም ብሓቂ ነቲ ንእግዚአብሔር እንርእየሉ ብርሃንስ ኣብ ሰማይ ከይኾነ ልሰኽዖስ ኣብ ምድሪ ከይኾነ ልተኸሎስ ኣብ ምንታይ ገይርዎ ኣብ ሰብነትና ገበሮ ብሓቂ እስኪ ነመስግኖ ምእመናን ብርሃናውያን ገይሩ ስለ ዝፈጠረና እቲ ብርሃን ንእግዚአብሔር እንርእየሉ ብርሃን ንቅዱሳን እንርእየሉ ብርሃን ንቅዱሳን መላእክት እንርእየሉ ብርሃንስ ኣባና ተኸሎ ስለዚ ነቲ ብርሃን ምእንቲ ከይጽልምት ምእንቲ ከይቆሽሽ ግና እንታይ ካብ ኃጢአት ክንክልክሎ ይግባአና ሰብነትና ከሓጥ እንተሎ ሰብነትና ከንኽረስሕ እንተሎ ንእግዚአብሔርን ንመላእክቱን ክንርእዮም ይንኽእል ሰብነትና ክቅደስን ክባረኽን እንተሎ ትእዛዝ እግዚአብሔር ክሕሉ እንተሎ ግን ንእግዚአብሔር የርእየና መንፈስና ለይቲ ናተጨነቀት አጋንንት እናሳደድዋ እናባህረርዋ ከይኾነትስ ምስ ቅዱሳን መላእክት እናመስገነት ትነብር ምእንቲ ተማሃሩ ገቢረ ጽድቅ እለትነብሩ ውስተ ዓለም እስመ ሀልቀ ኃጥእ ዘይትመሃር ገቢረ ጽድቅ በዲበ ምድር ወይገብር ሰናየ ስለዚህ እግዚአብሔር ንደቂ ሰባት ለዓደሎ ፍልጠት ስለልኾነ ኣብ ዓለም እትነብሩ ሁሉ ኣብ ምድሪ እትነብሩ ሰባት ሁሉ ንእግዚአብሔር ምእንቲ ክትርእዩ ንምሕረት እግዚአብሔር ንጸጋ እግዚአብሔር ልበቃዕኹም ምእንቲ ክትኾኑ ሰናይ ስራሕ ምስራሕስ ተማሃሩ በል እንታይ ተማሃሩ ሰናይ ስራሕ ንምስራሕስ ተማሃሩ እስመ ሀልቀ ኃጥእ ዘይትመሃር ገቢረ ጽድቅ በዲበ ምድር ኣብ ምድሪ እናሃለወ ኣብ ዓለም እናሃለወ ሰናይ ስራሕ ንምስራሕ ዘይመሃር ኃጢአተኛ ሰብ ተወዲኡ ስለ ዘሎ እቲ ኃጢአተኛ ሰብስ ገና ኣብ ዓለሙ እናሃለወ ከም ተፈረደ እዩ ነብይ ኢሳይያስ ዝዛረብ ዘሎ ተወዲኡ ሃሊቁ እቲ ኃጢአተኛ ሰብ ብምንታይ ሃሊቁ በለ بحاتيات حاليقو بمقصفت حاليقو سلام بمسعان حاليقو سلازي حاتيات الناس رحنا كان حق እግዚአብሔር ካብ ትእዛዝ እግዚአብሔር እናወፃና ሰናይ ስራሕ በዘይ ምስራሕ بحاتياتን بمقصفتን ምእንቲ ኸይንሃልቕ ሰላም ምእንቲ ኸይንስእን ናይ ንስሐ ግዜ ክህበና ናይ ምሕረት ግዜ ክህበና አምላኽና سلام هبنا يأتت ولا هات كما يرأي سبحانه እግዚአብሔር نتحققاتኛ ሰብ خير እግዚአብሔር ما انت خير إيس انتاي يرحقوا እዮም يوجدوا እዮም نو هابيه بروكانو لعويه ترسو መንግስተ ሰማያት ዘድልው ለكمም ቅድመ ይፈጠር ዓለም ቅድመ መፍጣሩ ዝተዳለወልኹም መንግስቲ አምላኽ ትወርሱ አትንፈተውተይ نعو
ناباي قرو منغسته يورسو زبل قال مانت خيسمع مانت خيتسمع مانت خيسمعوس نتم حاطياتنياتات انتي يوم يرحقوهم يوغدوهم تاي كابزي ملكوتاي قال ناي ملكوت فردي نانا نسناي مبر نمكرا مانت خيخون حزي جنا عمدري نحلونا بأجو جزينا تتقيمنا عمدرون على السمايون لخبرنا خنخون سنا يسرحتي ما أنت خنسرح ناب أملاخا أنتينا بنا خن المنو يقبعنا سلام حالنا ناي منجستي مدري السلام ناي بيت كريستيان السلام نسبنتنا السلام بحقي سلام زيد اللي أكاد النادي يلا نبوتات سلام نديتات سلام نكاينات سلام نبيت كريستيان سلام نمنجست سلام نسبة سلطان سلام نمنعسي سلام نهزانات سلام سلام نخرج إليه سلام ليد اللي عدي سلام ليد اللي نايسر عينت يلا نقرقنا عالم سلام እግዚአብሔር نخيتكم ناب እግዚአብሔር سلام خيلم بصقاون بلا مفلاطون اب عقرقرنا وكتني نبر ازي دما እግዚአብሔር ናይ ምርአይ ዕድሉ ይخلخላል ያአተተ ወለሃተ ከመ ይርአይ ስራተ እግዚአብሔር ጎይታ እግዚኦ ልዑለ መዛይተከ ያይመሩ ከመሰ አይመሩ ይታፈሩ ጎይታ ሰባት وتورث أكلات لعون قلصم خاية فلتون بله انتي خاية فلتون لعون قلصم خا بحقي بتشعو እግዚአብሔር بعبيو نعلم بزدمن ملكعو عبزرد انا جزا لسمع انت ديروس تزارينا ينيرنا بقلصمنا يبهال نير انتي عينة قلصمي بحقي اتي حيا لقلصم لتفلي قلصم كاو كل أكل لدهن قلصمس نايمني بحقي نا እግዚአብሔር أبوتاتنا إسرائيلاويان كوس انت يلولو بقلصم እግዚአብሔር دحنا يلولو مبر بناتنا وبزات قلصم دحنا يبلو كاب حق أملاك ختوص انت لها جن تمكح اخات تقوت بقلصمنا انت حدقو كويلنا انت زي يوم كوشر ولا بلعخنا يسوي قلصم يلي እግዚአብሔር يحجزنا እግዚአብሔር مكرانا رئيو እግዚአብሔር يدفعنا رئيو عالم كله نخطئنا خماخر خرباره من تلو እግዚአብሔር دم አይኮንን በለ እግዚአብሔር دم قلصم ወላለ አባህዋትና አብደቅና ረድኤቱ ሕደረ ሓገዘና ነገር ግን ንእግዚአብሔር አፍልጦ ይሓበናል ስለዚህ ካብ መከራ ይወፃናል ቅንዓት አሃዘሙ ለህዝብ አብዳን ንቶም ሰነፋት ሰባት ቅንዓት ሓዞም ናይ እንዳማቶም ሃገር ኸሩ ናይ ካልእ ህዝብ ከጥፉ ቅንዓት ሓዞም ወይ እዚያኒ እሳት ትበልዖሙ ለፀር ንሕና ንዓኻ ተተማህፅና ካባኻ ሰላም ተለሚና ናትኻ ሓዊ ክትበልዖም እያ በለ ምናትና ቅልፅምስ የንድሕንን ኢና የንፃወሮን ኢና በለ እዙይ ድማ ኣብ ዘመን ነብይ ኢሳይያስን ኣብ ዘመን ንጉስ ሕዝቅያስን ተፈፂሙ እዩ ብጣዕሚ ሓያል ናይ ኣሶር መንግስቲ ኣብ ልዕሊ ንጉስ ሕዝቅያስ ብትዕቢት ንኢየሩሳሌም ከወርር መፀ ነብይ ኢሳይያስ እውን ንጉስ ሕዝቅያስ እውን ናብ እግዚአብሔር ተማህፀኑ ጎይታ አምላክ እስራኤል ሰላም ሃበና ሰላም ዓድለና ብሎም ለመኑ ንሶም ሓደ ኩናት ሓደ ሓፂን ናብ ኣሶራውያን ናብ ባቢሎናውያን ከይደርበዩ ቅዱስ ሚካኤል መልአክ እግዚአብሔር ኣብ ሰማይ ኮይኑ ና እግዚአብሔር መዓት ናብ እግዚአብሔር ሰይፍ ኸርዮም እንተሎ በሓደ ግዜ ኣሽሓት ሰራዊት ሰናክሬም ሃለቁ ይልብለና እግዚአብሔር ነቲ ሰላም ዝልምኖ ህዝቡ ብልዑል ቅልጽሙ ብመለኮታዊ ሓይሉ ይዋጋእ ነገር ግን ሕዚ ንሕና በየለና ምስ እግዚአብሔር ዲና ንራኸብ ዘለና መንፈስና አለ እዩ ልውህት ለሎ አለ እዩ ልውዕል ለሎ ካበና አለ እዩ ልቀያየር ለሎ ምትሕልላይ እንኤዶ ድልየት ሰላም እንኤዶ
እግዚአብሔር ኃይል ከሆነና እግዚአብሔር ሰላም ከዕድለና በእግዚአብሔር ምትእመማን እንይወደን ተይልና ሕድሕድና ንሕና ኢና ንፈልጦ ምእመና ስለዚህ ናፍቲ ቅንዑን ናፍቲ ሰላም እግዚአብሔር ንረኽበልን አተሓሳሰባ ክንመጸለና አለና ቅዱሳን ምእመናን ስለዚህ እግዚኦ አምላክነ ሰላም ሃበነ እስመ ኩሎ ሃብከነ እግዚኦ አምላክነ አጥየነ ጎይታና ናትኻ ግበረና ናትኻ ጥሪት ግበረና ክንብሎ ይግባአና ናይ መን ጥሪት ምእመናን ናይ እግዚአብሔር ጥሪት ክንኸውን ይግባአና ንሕና ካብ ቀደም ናይ ማንም ጥሪት ኣይኮንና ናይ እግዚአብሔር ጥሪት ኢና ናይ እግዚአብሔር ጥሪት እንተኾይንና ድማ ኩሉ ግዜ ብናይ መን ትእዛዝ ክንንቀሳቀስ ኣለና ማለት እዩ ብናይ እግዚአብሔር ትእዛዝ ካብ ትእዛዝ እግዚአብሔር ለውፀናስ ዋላ ሓደ አካል ክህሉ የብሉ እግዚኦ አምላክና አጥየነ አምላክና ናትኻ ገንዘብ ግበረና ናትኻ ጥሪት ግበረና ንሰብነቶ ናይ እግዚአብሔር ጥሪት ዝገበሩ ህይወቶም ናይ እግዚአብሔር ጥሪት ዝገበሩ ኩሉ ግዜ ኣብ ህይወት ዘመኖም ኣብ መላእ ዘመኖም ሰላም እግዚአብሔር ተቀቢሎም እዮም ዝነበሩ ከም ኣብነት ከም ምሳሌ ህይወት አብርሃም ክንርኢ እንተለና ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 15 ቁጽሪ 15 ካብ 6 ቁጽሪ ጀሚርና ክንሪኦ እንተለና ወአምኖ አብርሃም ለእግዚአብሔር ወተወለቀ ሎቱ ጽድቅ አብርሃም ለእግዚአብሔር አመኖ ይብለና አብርሃምስ ንመን አመኖ አቦና አብርሃም ናይ መጀመርታ ስሙ እዩ ድሓር አብርሃም ተባሂሉ እዩ አቦና አብርሃም ንመን አመኖ ለእግዚአብሔር አመኖ ምክፍፋለ ይብሉ እምነት ማለት እዩ በእግዚአብሔር ተአማመነ እግዚአብሔር ኃያል አምላክ መሆኑ እግዚአብሔር ሁሉ ዝገብር መሆኑ በእግዚአብሔር አመነ ጽድቅ ሆይን ድማ ተቆጸራለሁ እንታይ ሆይኑ ተቆጸረሉ ምእመናን ጽድቅ ሆይኑ ተቆጸረሉ ንእግዚአብሔር በሐቂ ናብ እግዚአብሔር ክንግስግስ እንተለና ክንገይሽ እንተለና እግዚአብሔር ፍጹም አምላክ ኃያል አምላክ ንእግዚአብሔር ልሳነ ወላ ሓደ ነገር ከም ዘየሎ ክንአምን እንተለና እቲ እምነትና ባዕሉስ እንታይ ሆይኑ ይቁጸረልና ምእመናን ጽድቅ ሆይኑ ይቁጸረልና ንሕና ክንጸድቅስ ሓፂር መንገዲ ኮይኑ ሂብና እግዚአብሔር አምላክ እቲ እምነት ባዕሉስ ኣብዚ ቦታ ዙይ ብእምነት ምርኻብስ እንታይ እዩ ጽድቅ እዩ ዋና ጽድቅ እምነት እዩ ስለዚህ ንአብርሃም ሃይማኖቱ ጽድቅ ሆይኑ ተቆጸረሉ አብርሃም ድማ ደስ ይልዎ እግዚአብሔር ነቲ እምነቱ ጥራሕ ነቲ እግዚአብሔር ንስኻ አምላኽ ኢኻ ማለቱ ጥራሕ ሃይማኖት ጽድቅ ገይሩ ስለልቆጸረሉ አብርሃም ድማ ንእግዚአብሔር 3 ዓመት ልገበረ ተፊን 3 ዓመት ልገበረ ጤሊ 3 ዓመት ልገበረ በጊዕ እግቢትን ዘኡገማ አይነቅ ትበሃል ዑፍን ነዞም ሁሉ እክብክብ አቢሉ ንእግዚአብሔር ናይዞም ሁሉ ፈጣሪ ኢኻ ኢሉ ዚዮም ድማ ንጹሃት ንአኻ ንመስዋዕት ልግቡ እዮም ኢሉ ንእግዚአብሔር መስዋዕት አቅረበሉ ይብለና ንእግዚአብሔር እንታይ አቅረበሉ ምእመናን መስዋዕት ገይሩ አቅረበሉ እግዚአብሔር ድማ ነቲ መስዋዕቱ ተቀበለው ክብር ምስጋና ለአምላክና ይሁን ቅዱሳን ምእመናን እግዚአብሔር አምላክና كمتنا أبراهام بهايمانوتن بمسوعتن لتقبله كله نعناون بهايمانوتنا عاوزوي بمرخامنا عاوزوي ترخيمنا دما نقدس بيت كريستياننا نجزي أبيهر أملاخنا عطان طوافل مبا جنزمنا هيوتنا مسوعت غيرنا نقروا كله من يقبله مؤمنا كافت لحالنا زي عسيت وكافي هيو نقبل كافت لهابنا أمسينا خنهو انتلنا زيابير دما يقبلنا معك زيابير مسواعته تقبله نأبراهام عزراره وأنت تحاور وتجب بسلام هذا أبويك درعزين السخاء عم مدري بسلام تقميت خالق أمه بسلام نابوتات ختعاتو إخا نابوتاتها ختسنبر إخا بلو بسلامس نامنتا ختسنبر إخا بسلام نابوتاتها ختوسخ إخا ختعرف إخا بسلام إلي بلو سلازي سلام الشن كواندو زيابهير خنبر زفقد اللو جنا بزح سراح نزسرح
لمن سيترفس نتزموت شماغلون انتاي سلام انتاي ايو سلام يدلي بالسلام نواب بوتاتخا حزن مكرا كيرآخا نايدك خاسقاي كيرآخا بسلام ختعرف إخابر بحقي أبوتاتنا ناديتاتنا بحزن بمكرا ناس قولو كيخونس تحاقيصهم نافتي نابزل عالم عرفتي ما انت خدو نقويتانا اغزيابير قويتا انتي هابنا خنولو يقبعنا سلام عدلنا خنولو يقبعنا او اريس زليواويان عسان شدشتن سلسة جميرنا خنر انت لنا انتايبين وإقاو سنبتاتي بعالاتي يخبرو يبلع عمله انت يخبرو مؤمنان بعالاتي يخبرو وفروه قدوساني كاب قدوساني لتلعاله دما انتي بله فرحو نتوم قدوساني نتوم مغلغلتي انتي بله فرحوهم اخبروهم يلو من عززه بموسى بيلو من عززه እግዚአብሔር አዘዘ حز خنر انت لنا غنا سبات من كامنتاي خم لمهارو وندعي ابلعلي مغلغلتي ابلعلي قدوسان ابلعلي نبيات حواريات ابلعلي ان اونه تكل هايمانوت بهوته سغا ابزلو ابلعلي مغلغلت كهنات كله انتاي صرفن عقتن يلله ازي دما بركت كيخونس سلام كيخونس دحنت كيخونس ندق سبات نزو ولدوزي انتاي لمصيو مقصفت دم حرات مقصفت لمصيو سلازي سبنتنا بمققاي حصوت نجر بمزرع نمقصفت لتقبعنا كي نخون قال املاخ انتاي بلالله تزاز እግዚአብሔር انتاي بلالله إنا بمردا نسلام نمحرت نصقا زتقبعنا من تخنخون بتزاز املاك يخنخزل النمبر نايت تصارافي ناي شيطان منقد خنختن يبلنا القدسان سلازوي بعالاتين تخبركم نتا قدسانين تخبركم ما يبل املاك انتاي وهو بكم سلام سلام خبركم اياه انتاي خبركم اياه بلا سلام خبركم اياه سلازي ننبعتنا تخبابيرنا كائنات مؤمنان لكائنات ننبعتنا خلاتنا دك እግዚአብሔር نياغلغلوت خفل ينبر خلاتنا او قدم እግዚአብሔር حدئنا خلاتنا او قدم እግዚአብሔር انتاوتينا حدئنا بحقي حدا غزه مؤمنان صبغيو بحدا غون خطريو انتلخا كائنات مغلغلت እግዚአብሔር ابتنا عالم سراح خاتو اتيوم خريوم لدلي حدا مؤمن يله ها من اسي حدا كاهن خمزي شاش طمطيمو اب اندا مسته اب اندا دانكيرا ترخيو دس يبلكم دو اموت كاهن تسبسيوكم ختعندرو انتلخم دس يبلدو مو خلاتنا نتحلالو اتا حقي نكاهن تخلخيلو نمؤمن لفقد حقي عينا حقي ايو عيناي ناي قدس مصحف خفل ايو اتا حقس معره نمنيا نخلاتنا اياه كائنات ترغمتي ممهرتي كمخون وصاي ام فصامس خلاتنا اينا خنفصمو زغبانا خلاتنا اينا نحق እግዚአብሔር فصيمنا سلام املاك نركب زغبانا سلازي تتخبابيكم حقتاتين تحليكم سلام خبركم يلله املاكمو بحق حق እግዚአብሔር بمحلاو سلام እግዚአብሔር خنركب فقاد እግዚአብሔር املاكنا يكون قدسان مؤمنان ክርስቶስ ናብዛ ዓለም ንምንታይ መጽኡ ወልደ አምላክ እግዚአብሔር ወልድ ናብዛ ዓለም ንመጽስ ንምንታይ መጽኡ ንሰላም እዩ መጽኡ እግዚአብሔር ይخبركم مؤمنان بحق بتككل نسلام እዩ መጽኡ ናይ ክብሪ በዓልዋና ጎይታና አምላክና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ بدمونا عالم سلام كم زجبرة قدوس مصحف خجلس انتله حواري باولوس أو قلاسيس ملغتو حدا عسرا خنير انتلنا وجبر سلامه بدم مسكلو لزب سماي ولا زب مدر ناي خبر بعالوانا قويتانا أملاخنا مدحاننا يسوع كريستوس عم مسكل على قرانيو تساقيلو بلفسسو دم على السماين عن مدن نزلو كله سلام جبره ناي خبر بعالوانا قويتانا أملاخنا مدحاننا يسوع كريستوس
ደቀ መዛሙርቱ ካፍርሕ አይሁድ ዝተልዓለ ገዛ ዓጽዮም ተቐሚጦም እናሃለው ናይ ክብሪ በዓል ዋና ኣብ ማእኸሎም ተረኸበ ይለና ክብሪ ምስጋናና ኣምላኽና ይኹን ብሓቂ ኣብ ማእኸልና ይረከበ ኣምላኽና ኣብ ማእኸሎም ተረኺቡ ብጣዕሚ ልገርም ምእመና ንሃዋርያት ጥራሕ ኣይኮነን ክነስተውዕሎ ይግባአና ኣብ ማእኸሎም ተረኺቡ እንታይ በለው ሰላም ለክሙ ሰላም ንዓኹም ይኹን በለው እዙይ ናይ መድኃኔ ዓለም ሰላም ናይ ክርስቶስ ሰላም ንዓና ይኹን ምእመናን አንታ ህዝበይ ኣብ መከራ ኣብ ጸገም ኣብ ጸበባ ኣብ ፈተና ለለኻ ህዝበ ክርስቲያን ለለኻ መንእሰይ ለለኹም ወለዲ ለለኽን ኣዴታት ሰላም ክርስቶስ ንዓኹም ንዓና ይኹን እግዚአብሔር አምላኽና ክርስቶስ ጎይታና ንሃዋርያት ሰላም ንዓኹም ይኹን በለው ወዘንተ ብሂሎ ሰላም ግና ስቕሉ ይመፀን እንታይ በለው ወዘንተ ብሂሎ አርአዮሙ እደዊሁ ወእገሪሁ ወገቦሁ ሰላም ንዓኹም ይኹን ምስ በሎም ይኸው አይሁድ ልሸንከርኒ ኢሉ እዳው አርአዮ አጋሩውን አርአዮ ጎንውን ግልጽ አቢሉ ልተወግኦ አርአዮ ሰላም ዝረኸውኩም በዙ እዩ ሰላምስ በመከራኢኩም ረኺኩም ሰላምስ በጻዕሪኢኩም ረኺኩም እንት ሰላም በእምነትና ንረኸው ሰላም በጻዕሪኢና ንረኸው ሰላም ንሰይጣን ብምግዳል ኢና ንረኸው ቅዱሳን ምእመናን ስለዚህ ክርስቶስ بموتون بتنسعيون زعدلنا السلام نحنا بحقيقتنا بخفو التحساسبان كابانا خنرحقوا يقبعنا كاب باباساتون كاب كاهناتون كاب ليقاونتون كاب عبيتون كاب عديتاتون كاب مناسيون للو حقنا ناي سلام صلوت ناي سلام صاويعيت ناي دحنه تصاويعيت سمعوا كابللنا يو مكرا كابللنا يو فتنا خلو أوصيو نمانن بزي قد نخلو مشنفي بزقبر مانن بزي قد قلو من قدي إهين مهين بزلو من قدي أملاخ أبوتاتنا كاب طرنت كاب رحاب كاب مكرا نوصلو من قدي خمتاتشولنا سلام خعدلنا هزو عالمنا ما بحقي كاب حماسو كاب عمل خوت سيطان كان أملكوت حساوي مسيح وصيو أملكوت እግዚአብሔር ዝፍጽመሉ ቃል አምላኽ ሰምዐሉ ግዜ ኽገብረልና ናይ አምላኽና ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ቅዱስ ፈቃድ ይኹን ወስብሐት ለእግዚአብሔር አሜን